السلام عليكم. معكم لو باتريوت في درس جديد. هذا الدرس الاولاني في السلسله ديال لا كونجيغيزون بروغريسيف دو فرونسي، سو دي قواعد ديال الصرف والتحويل في اللغه الفرنسيه. عندنا لو نيفو ديبيوتون، سو دير للمبتدئين. هاد الدروس هادو ندوزو الاول activité. قبل ما ننسى nous avons aussi il faut signaler que nous avons 250 exercices، 250 exercices غنديرهم واحد مورا واحد. نتمنى انكم تستافدوا منهم. الى عجبك هذا الفيديو والمحتوى ديالو المحتوى ديال القناه، نتمنى انكم ديروا ابوني وجام وتحاولوا تبارطاجيو مع التلاميذ اللي يقدروا يستافدوا من هاد الدروس هادو، خاصه انهم دروس ديال المبتدئين. دونك غندوز بكم لاكتيفيتي الاولى، الدرس الاولاني. دونك هذا هو البروغرام ديال هذا الكتاب. كتاب زوين لان كيقسم لا كونجيغيزون اللي هي كتخلق واحد العقده لبزاف ديال التلاميذ، قسمها لدروس كتار. دونك مثلا الفيرب اتر هو الدرس الاولاني، الثاني غيكون افوار، لي فيرب ديال البروميير جروب ار، aller venir، faire et dire، الانواع ديال لي دو فيرب هادو pouvoir vouloir etc. دونك عندك لو بروغرام ديالك كله شويه بشويه الا تبعتيه غادي تقن مزيان لا كونجيغيزون. نيفو ديبيوتون كيفاش دير باش تصرف. بيان سور يكونوا كتب اخرين ديال لا كونجيغيزون، ولكن من بعد ما تقنوا هادو هاد لي طون كي سون سامبل، لي طون سامبل لي طون كومبوزي اوسي غادي نشوفوهم من بعد. دونك غندوز بكم ديريكتومون لا لوسون الاولى ديال لو فيرب être. On va dire le présent de l'indicatif. Le présent de l'indicatif du verbe être. ضروري خاصك تحفظ هاد le verbe être présent de l'indicatif، la forme الأولى، la forme ديال affirmative، يعني ملي كتهضر بصفة إيجابية على شيء أو بصفة النفي. صفة النفي كنزيدو هاد نو با ان apostrophe، ça dépend هذاك الشيء اللي تابعو. exemple ici vous avez je suis، tu es، il est، nous sommes، vous êtes، ils sont. شنو هما بالضبط بالعربية هاد لي بارتي؟ نبداو بلو بريزون د لانديكاتيف والزمن الحاضر باش كنصرفوا الافعال. خدينا الفعل الاولاني لو فيرب اتر وفعل كان. في الحاضر صرفوا التحويل ديالو je suis، tu es، il est، nous sommes، vous êtes، ils sont. et j'ai، الا كنت مثلا je suis professeur ولا انا ماشي professeur. انا professeur هي je suis professeur، انا ماشي professeur de français غادي نقول je ne suis pas professeur de français. Tu es un élève، un bon élève، ou bien tu n'es pas un bon élève. أنت تلميذ جيد أو أنت لست تلميذا جيدا. دونك هادي هنايا كي قلت خاصك تحفظ هادو، سينو ما غاديش تعرف الاستعمالات ديال هاد اتر وتي عرفتيهم. ضروري لك من هاد لا تيرمينيزون ديال ولا لو فيرب اتر بريزون د لانديكاتيف باش تعبر على مثلا الجنسية. أنا مغربي غنقول جو سوي ماروكان، جو سوي ماروكان. باش تعبر على الجنسية ديالك خاص تستعمل هاد اتر بريزون د لانديكاتيف. كتهضر مع شي واحد مثلا جاي من امريكان وغتقول ليه انت من جنسية أمريكية، tu es américain، tu es américain. ou bien l'enfant ou l'enfant que nous avons rencontré hier est de nationalité japonaise par exemple، من جنسية يابانية. أنتم من جنسية تونسية. vous êtes de nationalité tunisienne ou bien vous êtes tunisien، vous êtes tunisien. أنتم من جنسية تونسية وأنتم تونسيون etc etc. دونك غنشوفوا هاد الاستعمالات هادو من بعد ما غادي نحفظوا بيان سور je suis، tu es، il est، nous sommes، vous êtes، ils sont. غنشوفوا شنو هما الاستعمالات ديالهم. alors les emplois ديال الاستعمالات، سياقات باردون سي با سيارات، سياقات استعمالات فعل كان أو le verbe être. être indique la situation et l'état d'un objet ou d'une personne.
la situation, c'est-à-dire الحالة هذا الفعل هذا كيعبر على الحالة أو l'état d'un objet أو وضعية شيء أو شخص. مثلا الجنسية اوكي ملي كنعبروا على الجنسية خاصنا نستعملوا فيها داك لو فيرب être au présent de l'indicatif. Je suis anglais, je suis anglais. أنا إنجليزي. Elle est chinoise. إنها صينية. Nous sommes américains. Nous sommes américains. نحن أمريكيون. أنا إنجليزي. Je suis anglais. هي صينية. Elle est chinoise. نحن أمريكيون. C'est nous sommes américains. Nous sommes américains. إلا حطوا بالعربية ما كاين والو في الحاضر داكا وما كنديروش الفيرب هنا لأن كيكونديميني. أنا إنجليزي. ولكن في الفرنسي بين الفاعل والحالة ديالو الجنسية ديالو خاصنا فيها الفعل être au présent de l'indicatif. Alors la profession et l'occupation. Donc إلا ما كانش être كيتستعمل في الجنسية يقدر يتستعمل في المهن والانشغالات. مثلا ما مهنتك. ما مهنتك. Quelle est ta profession? Quelle est ta profession? غادي نجاوب نقول لك je suis dentiste. ولا il est dentiste. إنه طبيب أسنان. Un dentiste. Il est. Je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. هو طبيب أسنان. Elle est mère de famille. Elle est mère de famille. هي أم. Okay? La mère de famille. أو ربة بيت. C'est la femme au foyer. Femme au foyer. ربة بيت. Mère de famille. أم عائلة. هي mère de famille. Il est. Nous sommes étudiants. Nous sommes étudiants. حنايا طلاب. نحن طلاب جامعة. Nous sommes étudiants. متنساوش ملي كتكون شي اسم مثلا الصفة هادي ديال المهن أو لوكيباسيون الجنسية كتبدا بإن فويال يعني واحد حركة متحركة في اللغة. بالنسبة للفرنسي سي لو إي لو أو لو أ داكوغ لو أو لو إي أ أكسون إتسيتيرا وكيكون نو قبل منه وتينتهي بأس فو كينتهي بأس كنديرو ديك لا ليزون أس كتولي زاد. علاش ولات زاد؟ لأن الاسم الموالي مبدي بلا فويال بحال هنا étudiant. Nous sommes étudiants. Nous sommes américains. Nous sommes américains. مزيان. غندوزو دابا الاستغلال أو الاستعمال الثالث هو les qualités, les défauts, les caractéristiques. Ça veut dire المحاسن حوايج زوينين في شي حد. العيوب les défauts et les caractéristiques, ça veut dire المميزات باش كيمتاز هذاك الشخص. Vous êtes gentil. Vous êtes gentil. Je suis gentil. Tu es gentil. Il est gentil. Elle est gentille. Nous sommes gentils. Vous êtes gentil. Ils sont gentils. Elles sont gentilles. C'est le pluriel الجام. Donc هنا vous êtes gentil. أنتم ظرفاء. Vous êtes gentil. هي مريضة. Elle est malade. Elle est malade. فين بعدا؟ Oui. Alors il est patiente pardon. patiente كنقولوها المريض أو مريضة وكنقولوها كذلك على صبورة شي واحد ولا شي وحدة صبورة كنقولو il est patient elle est patiente. OK. Bien. L'appartement est grand. كيفاش باش كتمتاز هاد l'appartement باش كتمتاز هاد الشقة كتمتاز بكونها كبيرة. دونك بيناتهم غنديرو لو فيرب être. الشقة هي un nom masculin singulier, ça veut dire اسم مذكر مفرد بينه وبين الصفة ديالو grand غنديرو le verbe être au présent de l'indicatif. L'appartement est grand. L'appartement est grand, c'est-à-dire الشقة كبيرة. Le musée ça veut dire المتحف. المتحف هي البلاصة فين كنديرو أشياء قديمة مثلا بالنسبة للأمازيغ عندهم ثقافة قديمة و un patrimoine ça veut dire موروث. un patrimoine ancestral واحد الموروث ديال الأجداد كبير اوكي وريش كيديروا شي متاحف مثلا في منطقة سوس كاين شي متاحف كيديروا فيهم الأشياء القديمة اللي كتمتاز بها المنطقة كتسمى ان موزي.
Le musée municipal, c'est-à-dire le متحف البلدي, le musée. Comment il est ce musée? كيفاش داير هذا المتحف? Il est intéressant. إنه مهم أو ذو أهمية. Donc c'est une qualité. Okay? C'est une caractéristique mise ديال الميوزي وبيناتهم كنديروا الفيرب être بهم. دونك بالاستعمالات ديال الفيرب être اللي كنصرفوه كنحطوه بين الشيء وبين الميزات ديالو. كنتمنى ان لحد الان راكم فاهمين. ندوزو فين يمكن نستعملوا لو فيرب ات حيت ما يكفيش انك تحفظ شي واحد لو فيرب ات ريبريزونت لانديكاتيف ولا لي طون الاخرين او يكون صافي شد. نو خاص يعرف امتى كيتستعمل. مثلا سولك شي واحد على الساعه او انت غتجاوبو على الساعه اوتوماتيكمون خاص تستعمل لو فيرب اتر. اكزامبل كيلور اتيل كيلور اتيل كيلور الى. اشنو الساعه هذه؟ شمن ساعه؟ لوغ طلب الساعه. كيلور ايتيل كيلور ايتيل ما الساعه الان. كيلور ايتيل قلت الان حيت مصرف اتر بريزون. كم الساعه الان؟ الساعة تشير إلى السادسة. إلى 6 heures. سادسة مساء أو صباحا. إلى 6 heures du matin ou bien إلى 6 heures du soir, c'est-à-dire 18 heures. إلى 6 heures. الآن تشير الساعة إلى السادسة. Bien. Donc نعاود نديرو une petite récapitulation. واحد تلخيص ديال الشيء اللي داز. قلنا أن لو فيرب être كيتصرف بالشكل التالي: je suis, tu es, il est. Et elle est, nous sommes, نحن, nous sommes, vous êtes, أنتم, ils sont, هم, elles sont, هن. ok زائد bien sûr هذيك سوي اتسيتيرا هي فعل كان واخا ما كيتستعملش في اللغه العربيه في البريزون. في الحاضر غتكون كان اتسيتيرا. هو كان، هي كانت. ولكن في الحاضر كنحيدوها في العربيه. بالفرنسي ضروري خصها تكون بالفعل من بعد الفاعل. بون قلنا الاستعمالات ديال هذا الفعل كان فرونسي. كاينه لا ناسيوناليتي اللي هي الجنسيه، جو سوي ماروكان. لا بروفيسيون لوكيباسيون، جو سوي ان بروفيسور، tu es un élève. لا كاليتي، لي ديفو، لي كاركتيرستيك، جو سوي باسيون، سيدير انا صبور. الي باسيون، هو مريض. ما تنساوش هاد باسيون راه يقدر يكون مريض يقدر يكون صبور. Et puis vous avez exemple méchant, je suis méchant. L'heure, كنسولو على الساعة. l'heure, quelle heure est-il? Il est 6 heures, il est 3 heures, il est 15 heures. Alors, ندوز دابا لي كونستركسيون بارتيكوليير. بعض المرات كيكون استعمالات ديال شي مثلا بالنسبة لأتر كاين واحد الاستعمال ان بتي بو سبيسيال هو هاد سي. سي سي ان بريزونطاتيف كنقدموه. exemple c'est un verre. C'est un verre de thé. C'est un verre de thé. Ce sont des leçons que je vous présente. Ce sont des leçons. هذه دروس أقدمها لكم. Bon, c'est نستعمل سي في الصيغة الحاضر أو ce sont في الصيغة الجمع من أجل on utilise c'est au singulier في الحاضر أو كنستعمل ce sont au pluriel في الجمع من أجل شنو؟ présenter des personnes ou des choses. كنقدموا أشخاص أو أشياء. كنقدموا أشخاص أو أشياء. مثال أو مثال c'est mon frère. هذا خويا. c'est mon frère. c'est mon frère. هذا أخي أو إنه أخي. إنه أخي. c'est mon numéro de téléphone. c'est mon numéro de téléphone. إنه رقم تليفوني. ce sont mes enfants. علاش انتقلنا من سي لسو سون؟ لأن كانت هنا mon frère مفرد رجعت جمع mes enfants. هؤلاء أطفالي. 3 4 2. alors ce sont mes enfants. ce sont des photos de vacances. إنهم إخوتي. ce sont non c'est pas إخوتي. إنهم أبنائي. إنها صور ذكريات. ce sont des photos de vacances أو des vacances veut dire ديال العطلة. photo de vacances. décrire une situation. ملي كنديروا واحد الوصف لشي وضعية أو شيء ما كنستعملوا هذيك سي ولا ce sont. c'est beau. c'est beau. exemple ce verre
contient du thé, c'est délicieux, c'est aromatique, elle est aromatisée, il y a de la menthe à l'intérieur, la menthe, يعني فيه النعناع. C'est beau, c'est délicieux, donc كنوصفو شيء أو وضعية, c'est beau, c'est simple, إنه بسيط أو إنها بسيطة, c'est simple, cette leçon est simple. Voilà, هذا هو le présent de l'indicatif, انتقل بكم les exercices, donc درس خفيف ظريف أو خفيف أو automatiquement كيتبعوا des exercices اللي خاصكم ديروا. و malheureusement باش تاخذوا حيت لا بليبار يعني بزاف هادو اللي معايا مابونين مازالوا ما كيستافدوش من الخدمه ديال واتساب. شوفوا الفيديو الاولاني او شوفوا في اول كومونتير لتحت غادي تلقاو لو نيميرو ديال واتساب باش تستافدوا من لي كوريكسيون ديال هاد لي زيكزيرسيس. بون نخليكم واحد شي دونك تحبسوا لا فيديو باش تشوفوا لي زيكزيرسيس وقدوهم وتصحيحيكم باغ واتساب. relier les éléments selon le modèle غادي تربطوا هادو مع هادو selon le modèle اللي عاطينكم. elles sont très gentilles, elles sont très gentilles, هما ظريفات بزاف. je وقلبوا فين التتمه ديالها الى النهايه ديال هذا l'exercice تاع لا 7e. La deuxième question, faites correspondre les dessins avec les descriptions. غادي نتربطوا les dessins هاد الرسوم هادو مع les descriptions حيت قلنا أنا le verbe être au présent أو le verbe être كنستعملوه باش نوصفو. Exemple, il est âgé, il est âgé. إنه مسن. Donc c'est celui-ci, il est âgé. Vous faites le reste. Il est blonde. قلبوا نتوما في الديكسيونير ضروري أنكم ديروا شي هاد البحث. Il est blonde, c'est pas blanc avec un C ou CH blanche, mais blonde avec un D. Ils sont mariés. قلبوا على marié شناهي. Il est musicien. Donc هادو كاملين أوصاف ولكن معهم le verbe être au présent de l'indicatif. Donc قلبوا على la description ديال كل صورة تحبسوا لا فيديو باش تقادوا التمرين. mettez au pluriel غادي تحطوا أو ديروا هادو في البلوريال في الجمع. دونك هنايا عندي مفرد هنا غيكون جمع. il est content هو فرح. il غنكتبو ils sont contents, il est content, ils sont contents. الأخرى tu es à Paris, انت في باريس, نتوما في باريس. دونك غادي تنتقل من اي le verbe être au présent في tu, le verbe être au présent vous, vous. Je ne suis pas là lundi. أنا ماشي هنا الاثنين الجاي. Bien sûr من بعد غادي نشوفوا الاستعمالات ديال البريزون د لانديكاتيف. بارفوا يقدر حتى نستعملوه في الماضي يعني شي حاجه دازت ولكن قريبه للحاضر او شي حاجه جايه ومازال ما وصلاتش او مازال ما وصلناش راه معناها المستقبل كنستعمل الحاضر. اكزومبل جاريف نو 2 minutes غادي نرجع من دابا 2 دقائق. انت كاع مازال ما مشيتيش كتهضر بالبريزون على شي حاجه مازال ما درتيهاش. جاريف دون 2 minutes ولا باغ اكزومبل il est là depuis 2 minutes. هو هنايا هادي 2 دقائق ولكن هادي 2 دقائق باش دار الفعل وصل. داكوغ il est et pourtant استعملناه في حاضر بحال هنايا je ne suis pas là lundi. أنا ما كاينش هنا اثنين جاي. il est à l'université هو في الجامعة. il est à l'université غنستعملو elle شنو هي الجمع ديال اي. غادي دونك تقادوا هاد التمرين هذا تصحيح غادي نلوحو لكم في الواتساب. 4 répondez au présent غادي تجاوب بالحاضر. vous êtes sportif انت رياضي. oui نعم. nous كمل etc. وعندك عاوتاني compléter avec c'est ou ce sont غادي تكمل هنا بسي أو ce sont. إنه أو إنهم. Paris c'est la capitale de la France. ندير لكم هادي. Paris c'est la capitale de la France. باريس إنها عاصمة دولة فرنسا. وكملوا
puis donner des informations sur vous. Donc, إلا فهمتي مزيان غادي تعطي دي ديفو دي كاليتي دي ديسكريبسيون دي كاركتيرستيك على راسك وكتب شويه على راسك. ميرسي بوكو. نتمنى انكم استفدتوا من هذا الدرس الجميل السهل. والدرس الموالي في هذه السلسله غيكون ديال فيرب افواغ او في البريزون باش نعرفوا كيفاش كيتستعمل. ميرسي بوكو. ولاش كيصلح.